سلام يا حوات كمي حديركم سلام كوندو وعن دميت نسايب سلام صحكم صحنا تمسيك النسبي لي صواتي ريكي سمسلا زلو مالتي رحس بعد دميت نسايك فرنا اسكيلو ما انتسي حفش دسيلني كاوس واسكين من تايخة وعلي القزي زي فتيني له عزيا يسارح له مالتي تيدعمو كابد سندوي لك الصوت بيل وعام خوالتان إشتي متفتانية إلى زي يفتنا له مالتي تماي خاط فالحلا زي خاط الجيات يعني هو يعني مدميدة يعدي زبال جنا متقع سنسرعتي صحيح نحج كتقع يا مالتي أوكي بس ما هو ولا بس كنزي أكير كاسي لما تأيخه دس نداوي لكاس لما تأيخه تدستنا خزي في إيدنا زي نفتنو زي نمسو يلك بيلا مالتي نقوي تسي زي يفتنا له مالتي أوكي زي خمسة أكيرة شخاب زي كتقاعي شيء دمسني وطق زرني زي دلوب مالتي خمسة أكير كن حلالاتي زخونا نجار دسك ولكن كله أنا بنجاراتشني مجزعي فوتي زخونا زبلع نجار مجزعي فوتي أو جزعي سريع زتكن إنه زخونا نجار دسك ولا خلو رجعتي وعنا خمسة أكيرنا متنبينا جزا زفريو ويكاب عنا خينا جزا بينا نحن نسكت وين حبر موزنا كينا جزا بينا خمسة أكيرنا سرح بينا اتو ناي دست لنا نكر إنه زو مالتي حلالاتي وما كم زي أجير لهم عندي نقود الزي شاوري وزيري كاو سام بس لسونا عرف سلسونا زي خمسة أجير وكزي بنا فيه تحرسات كان دقي أير كير يعني أير وسيل خمس زي حسك نقو أو دامس لسونا خد كزي كنا كيساتو كوز عيد له ما محاحبش انت سندارنسي مركزي بنهر عليه دسين نزلو حلالتي موياشي يسرسر لشي يوم سلسن ورو هايلنا درجة ديم هايل همينا رحافتين هايل دي قال أنا بصحيفة تنظم إثيوبيان موسيقى نغا ما يكون هنا دحانينا تقارو عين حمل وحالتاتنا دق وحالتات سلسخنا مالتي كم زي أكيرنا إذا ما يسكبت فلح كم زي أكيرة تسنح مالتي كابو تمايم سفلحت أنا حسبي يعني 4 دقائق كاساتول نسفلحوه مالتي السرح مالتي لنا زي أكيرة نخوزها أو أنتي تمايم سفلحت كاني كسر حياة مالتي يحوثي ما تدخل أنا كردس كلنا خلوما بقى سرحنا من لا هو خاب كسان ترسيل يعني تو ماتريالات أو كذا تندلون سرحوي تسبلنا نجار كسان ترسيل خا كعرسنا زبلت نجارينا نو كنا تنقلنا سبيو ماركتنا ندولي نجار حق سبيلنا مسنا كسان سرح بقى خلنا أنا على هوتيلنا مدري شو نجار كلا أنا يمشيني سجله هو نجار تسبلنا عينت كسبيو ماركت تو وودو جزء مز أحد زلين نجار جزء السرح إن حلالتي دك ما يتنسي بخمسة يعرف الله ما عايزين كوي مسخاتون وين
ፅቡቅ ዳግማይ ትንሳኤ ትሕልፎ ከም ዘለኽን ከዓ ተስፋ ይገብር ማለት እዩ ሓላላተይ ኩሉ ከም ገዝኡ ከም ባዕሉ ክነብር ከሎ ከዓ ዘለዎ ደስታ ከይመስለክን ሓላላት ከም ገዝኡ በቃ ባዕሉ መሲሉ ክነብር ከሎ ብጣዕሚ እዩ ሕጉስ ውሽጡ ማለት እዩ በቃ ሰው እንደ ቤቱ እንጂ እንደ ጎረቤቱ አይሆንም እንደሚሉት ማለት ነው። ስለዚህ ካሊእ ኣብ ዓዱ ክሓርድ ገለ ክኸይድ ከሎ ንሕና ከዓ ኣብታ ዘለናያ ዓዲ ብዘለና ዓቕሚ ደስ ብዝበለና ነገር ምሕላፍ ፅቡቅ እዩ። ኩሉ ሓደ እዩ። ይቅርታ ግን ቀስ ኢለ ዘዋግዕ ዘለኹ ሰባተይ ስለ ዝደቀሱ እዮም። ተወዶም ጥራሕ ኮፍ ኢሎም ኣብቲ እና ክቕስቅሶም ኣይደለኹን እምበር ሰብ ምንም ኣይብሉኒ። ሓላላተይ ናይ ሎማዓንቲ ከምዚኣ ትመስል ማለት እዩ። ምስ በሰለት ከዓነይ ከርእየኩም እየ ማለት እዩ ከመይ ከም ትመስል ከመይ ከም ትመስል ከርእየኩም እየ ሓላላተይ። እስኪ ምስ በሰለት መፅእ